سلام علیکم دوستان عزیز، روز همه شما بخیر شدی باشد. خوش آمدین همه کسا به کانال ما. امروزه ویدیوی ما سر می شود ای توی خانه. یک هفته پیش که بود ما خانه یک شناسمان توی رفته بودیم، کمترک بهر شما سینمات کردم. دوستان عزیز چقدر که دیدستین در کانال ما ویدیو نیست، پس لینی کارمان به حد بسیار اسپید نمیکنم منتش کردن ده. باور کنین هر یک وی تلفنم بگیم در همین گالری هر یک تاش 2000 تایی صورت ویدیو شده اسپید نمیکنم که من منتش کنم پرتم نو در کاریوش یک طرفه کنم. انشالله که همش میشود دوستان عزیز. به حد بود هوای تاجیکستان گرم ده هفته آخر ایامی 16-17 ایسن تا آخرانه ماه تا ماه آگوست 45-46 گرادوس گرمی دادگیان. به حد افتابگرم کودکایم کسال دیگه راستی یک کار برتا میکنی ای خانه برآمده نمیشه دیگه. داری بگیم گرمی هم خیلی تویو خیلی کم کمک میریم سیر تماشا میریم. دوستان عزیز چقدر که دیدین من کمک توی خانه نوار کرده بودم. اینجا نماز شام شده است طرف های زفرفکای خانه رفته است ما خانه های رایون نصیب باشه. با خانه قشلاق میریم خانه قشلاق خانه پدر میریم با نوارو باشه هر طرف میشه. دوستان عزیز اینجا ما در خانه پدریم. اینم خیلی با انگورشون کم ترک سینمات کردم. پاونی برگوشه چینه پرتفتیان انجیرشون باشه یک پرتیه تمام شد و دیم پرتیه نپخته. اینم خیلی کم ترک سینمات کردم. خشرو بستگی درختش بلندی بعد بالاش چینه نمیتونم پایانش میچینن بالاش نیستن. ای خانه باباش آمدیم سهر کتی بساقنی رای خانه خماندیم نصیب طرف های خانه میریم. بی حنیفه ایسو رفته است بازی کرده. اینا انگورک های ما هم انمی خیلی شده سرخ خشرو شده نکی ترشک بدن. نمیدونم ای بی آویره باشه یا ای انگور خودش هم خیلی باشه. من هم خلطچه نکردم راست خیلی کم نگاه کردیم. خیلی دیگهش مانده بود خلطچه کردم یا 6 دانه دیگه شه با ایسنانگی انگورا پختگی بود کمتر آو گرفتگی. یک دو روزه که در تویو گشتیم 2-3 روز تا آمدم ایس مرغای همسایه ایس باشه پرنده ها پالنی خورده شدن خوشه های انگور در تنه انگور خالی هم. این بدنگی هاشون هم بینین چه سیاه خشرو شدیم. دنی ممین دوستان عزیز بی حنیفه به حد می گرمی و ده کسال شد بگیم که کپلش مانده میاریم سرمونو افتاب گرمه کودک سلاب شدگه دیگه یگون کار ما کرده نمیتونم نه با تلفن میرسم نه یگون کار فقط در دست. دوستان عزیز این ویدیو باشه پیش عید بود کمتر خرید کردم قربانی داشتم. اینمی لالچاکو گرفتم 6 دانش 13 سم. خیلی چقدر که میدونین پیش ایامی پرازنیکای خودمون با پرادکت به حد قیمت میشه. اینمی سوچه هایی که میبینین هندلچه همیو 5 سامونی بودن 8 سامونی گرفتیم. تربوزای 10 سامونه را 20 سامونه گرفتیم به حد قیمت. یک دو نمود وفلی و یک دو نمود پیچینی خیلی 4-5 نمود قند گرفتیم. 2 نگی گرفتم او گرفتیم کم کمک گفتیم خیلی نو خونه یکون کس میه نمیه. قربانی را کشتیم نمیشه بگیم همه خیلی تقسیم کردیم با کمی دیگرش خیلی کمتر گوش بریان کمتر شوربا انداختم. خیلی همی خشته بروی خودمون یک تا نیمته اومدن تمام. حواس میکردم تاجیکستان که رفتم اید کرده میگردم خونه خشته برو
در افتای گرمی هم دیگه هیچی نمیفوره. همین خیلی بگم که تا مولا کشتن تا یه طرفه کردیم او خود انداختیم. خودش ساعت 11-12 شد دیگه. هم خیلی افتا و گرم هیچ کار نمیوه. همین تا ساعتای 10 کودکا هم گشتن تمام. اینجا بگم خیلی باید لالی خنگیره گرفته بودم. دوستانی عزیز امروز سوم ایده ما ایدگردک رفته استیم طرفای فخرآباد. خیلی ایرهاش معلومه کسانی که همین طرفای چند سال پیش 7 سال 8 سال پیش که من اومده بودم انمی انگورچه مایده بودن. گفتم که خیلی در یک قدر سال چند قدر کلان شده گیان نیکی نه همه خیلی استادگی بودن. خیلی کم ترک سینیمت کردم دوستانی عزیز. تا آخری نواره با ما باشین. رحمت برای دستگیریاتون. بسیاری میپرسن که کجا شده نپا دیگه ویدیو نکرده استین در یوتیوب ویدیو نمیپرتین. دوستانی عزیز چخیلی که گفتم ای سببی انمی بود هوا کودکا کسل بی حنیفه بگیم که همی خوردگیش میگردانه آی خوردگیش گردانده است دیگه. خختان میدونین کودک معده با کسل شود چخیلی نازوکه. بعد اید من طرفای پیستا نرفته بودم. بعد یک خبر میشم انمی پیستای پختگی چخیلی که خوش را دیده استین. پخته ریختیان ایتگاشون یک پیاله باره پیسته تازه چیندم. یک طرف یعنی پیسته پختگی یک طرفش های خامه. نمی طرفی پختگیش های میچینم با شمودن نشان میتیم دخترها. بعد انهی طرف دم پیسته انهی طرف بودگی پیسته ها بالای خانه ده. یک تا نیمتش بستگی یک تا نیمتش بستگی نیست. پیش پیسته 25 ساله شدگی به حد خیلی نغزه مثل خودت میبروی پیشی دهین درد میچنی. وازی قریب دهی زمین 2000 پیسته کاری دگیان. وازی همی خیلی او طرفش همی خیلی دیوال ده بگیم یک طرف میخواه کاری ده رفته گیم. این پیسته رو بینین چخیلی پخته اومدگیه. خیلی دخترها پیسته چیندم با اینجا انارامم یک خبر میگیرم. اینه انارچه ها نمیدونم ایشو چی شکوف کرده این خیلی زیب کرده. نه انار خیلی خوش رو بستگی کلان کلانک داره. نمیدونم که اناره شیرینکه یا که ترشک. ایش خیلی خوش رو بستگی او دوتاش کم تره دوستانی عزیز پیسته را چینده آوردم. این خیلی وای کردم پوستشون گرفتیم شوشتمشون نمی قدر شد. پیسته تازه 2 کیلو باره میبرایده. ببینید نیش چه خشرو شده دستای من اهمیت نکن. خیلی شوشته تازه کردم پیسته را. من امودش هسته خاندانک شم هسته پیستای مختم شم هسته. ترکا مهمان میاد گفته رفته خرید کرده اومدم. از این خلدینی گرفتگی نیستم در این خانه ها. انگور گرفتم 1 کیلو انگور 8 سومان. انجیر 8 سومان کیلوش. این خیلی انجیر گرفتم. خانم عمرم بیا دارن انجیرا پخته خشم شده گفته وقت نمیشه. شکر گرفتم شکر 11.5 سومان. ای پمیدور ده با درینگ قیمته پمیدور روز گرفته بودم 4.5 سوم بود 5 سوم بودم خیلی با درینگ 7 سوم. درینگ 7 سوم. خانه بلگری گرفتم. یک بوته 4 تا بقلاجان گرفتم. غیرانش رو بوته کم کمک میگیرم. بعد با درینگ هندلچه رو باشه 8 سومانی گرفتم. بی حنیفه این خیلی بلوچکا میخورم. اینه بلوچکا میگیرم. این 5 دونه داره 7 سومانی. بعد اینی کاجیکا گرفتم. گفتم یک خشرو میخورم. اینجا باشه دخترکا سالاد کرده استم. سالادی
баклажони картошкоранам хел бирён кардам. Духтарако картошкои майдача буд. Пус карданам хел бирён кардам. Баклажонам боша бирён шид. Бисёр тунуки баъд реза накардам ки вақте бирён мешад дарунишда ҳеҷ чӣ намемонад. Намиха бирён кардам, ҳозир мебардорам. Баъд помидор бодринг реза карда якҷоя мекардам. Салати мо тайёр шид. Намиха баклажона бирён карда бардоштам, картошка, баъд помидор бодринга отдельно реза карда намак кардам. Намиха якҷоя кардам. Камтара кардам ки кӯдакон намехӯянд гуфта. Намиха салат тайёр шид. Таро пирог тайёр мекунам. Дамо дар кора 4 дона тухм, 1 стакан шакар мендозем. Хушро лад мезанем ба 1 стакан жирғот, 1 стакан равғана якҷоя мекунем. Таконам хеле лад зада 1 та жирғот мендозем, 1 стакан, 1 та равғана, 1 та жирғота андохтум лад мезанем. Хеле лад задам равғана жирғота ба ҳамроҳи тухму шакар. Ахшиши зиёд духтарои ман устоли яъне сёнка кунима рост накардам. Бигем штативу чи ҳамаш ози мондагия насиб боша. Ҳамаша соз мекунем, бо пухтупазо мешавад. Орда андохтум духтаро 1 пачка разрехтили 18 грамма мендозум ман. Агар шумо сода дошта бошед 1 пачка разрехтили 12 грамма ё 1 қошиқча сода андозем. Ман сода ки надоштам 1 пачка разрехтили 18 грамма мендозум, 1 пачка ванилин. Хеле лад задам духтаро, бинед пузирики ка дестай жирғот андохта будам. Нами жирғоташ мондагия бинед. Ҳозир мебинем ки ои пирог чӣ хеле меояд. Ина дӯстони азиз, дар листи духовка камтарак равған кардам. Ҳозир бошад дар духовка мемонем. Дар температураи 180 градусто тайёр шиданашам еста. Духтаро пирог ки ман хеле тайёр шид. Сабз хеле хушрӯ омадагия. Ҳозир баландишам нишон метиҳам ки чӣ хеле омад баланди. Тайёр шид, бинед чӣ хеле кока ки хушрӯ омадагия. Айшири туршидагия нахӯрдам. Чӣ хушрӯ омадагия. сахни пудра накардам, худи ширинаки хушрӯ. занҳои меҳрубон, касоне ки кор кардан мехоҳед дар компанияи Фабелик, номерои рӯи экран будада нависен. Ман ҳатман шумода ҷавоб метиҳам. Ягон ҷои қиниш нестай, ягон ҷои фанду фиребиш нестай. ҳама занҳо метавонанд ки орзуҳои худшона амалӣ гардонанд. барои ҳамин як рӯзи худтона беҳуда сарф накунед духтаро. марҳаман номерои мада нависен. ҳамаша барои осон мефаҳмонам. خداوند نگهبان هر یک شما باشد. تا ویدیو آینده خداوند نگهبانتون. خیر.